اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، لن تنالوا البر حتیٰ تنفقوا مما تحبون۔ ترجمہ، اللہ تعالیٰ نے فرمائے، ہرگز انہیں لوگیں دی نیکی قبول نہیں کریندا جیڑھے بندے او چیز خرچ نہ کرن جیڑھی چیز انہاں کوں سب توں زیادہ پیاری ہووے۔ ماڑی شے خرچ نہیں کرݨی، ایندا مطلب ہے نیکی دا کوئی شوق نہیں۔ خرچ کرݨی ہے تے قیمتی شے خرچ کرݨی، پیاری شے جیڑھی تہاکوں سب توں زیادہ پیاری ہے۔ اساں اوہا چیز خرچ کریندے ہیں جیڑھی ساݙے کم دی نہ ہووے۔ قرآن مجید دی آیت کریمہ ہے، اللہ رب کائنات نے فرمائے، ہر او چیز خرچ کرو جیڑھی چیز تہاکوں پیاری ہووے۔ جبریل امین جیڑھے ویلے اے آیت کریمہ چا کے آئے، نبی کریم علیہ السلام دے قلب اطہر تے آیت کریمہ پیش فرمائی۔ میرے نبی پاک نے اے آیت کریمہ پڑھی، اڄاں پڑھدے ٻیٹھے ہن، صحابہ کرام دے وچوں حضرت ابو طلحہ انصاری رضی اللہ عنہ کھڑے تھی ڳئے، آکھݨ لڳے، اللہ دے نبی، تساں وی ڄاݨدے ہو، سارے میرے ساتھی ڄاݨدن، میݙا علاقہ ڄاݨدا ہے، سب توں زیادہ میں ابو طلحہ کوں میݙا اے باغ بڑا پیارا ہے، جیندا ناں بروہ ہے۔ بروہ اے باغ جیڑھا ہے، جیندے چ پاݨی دا کنواں وی ہے تے کنواں وی مٹھا ہے۔ اے باغ میکوں بڑا پیارا ہے۔ میݙی ساری جائیداد کل کائنات دی ایہو باغ ہے۔ میݙی آمدن ایں باغ دے ذریعے ہے تے پسند وی بڑا ہے، پھلدار وی بڑا ہے۔ تے میݙی ساری ذریعہ معاش تے میݙی معیشت دی مضبوطی دا سبب وی اے باغ ہے۔ چونکہ قرآن دی آیت کریمہ آ ڳئی ہے، او تئیں نیکی قبول نہ کریساں جے تئیں اپݨی پسندیدہ شے خرچ نہ کریسو۔ اللہ دے نبی، میں تہاکوں گواہ پیا بݨیاں، میں ابو طلحہ اے باغ اللہ دے ناں تے وقف پیا کریندا۔ دیر نہیں سی کیتی، مشورہ کر گھنوں، صلاح شلاح کر گھنوں، کائنا۔ ایسا پیارا باغ ہا، نبی کریم علیہ السلام ویندے ہن، ایں باغ وچ اکثر پھل کھاندے ہن، تازہ چشمے تے ٻہہ کے پاݨی پیندے ہن، مٹھا پاݨی ہا۔ میرے نبی سئیں کوں اے باغ بڑا پسند ہا۔ آپ نے فرمایا، اے جیڑھا باغ ہے نا، اے صحابی رسول آہدے، جیڑھا باغ ہے، اے میں ݙتا ہویا۔ صحیح مسلم دی حدیث۔ یعنی ہر نیکی دے کم وچ اڳوں۔ اے حضرت ابو طلحہ انصاری ہن، سوہݨا اے باغ میں ݙتا ہویا۔ جی ٹھیک ہے۔ جیڑھے ویلے نبی کریم علیہ السلام نے اپݨی مجلس وچ ہک مہمان دا ہتھ کھڑا کیتا ہئی تے فرمایا نے، کیڑھا بندہ ہے جیڑھا میݙے مہمان دی مہمان نوازی کرے؟ مہمان نوازی وی خیر دا کم ہے، مہمان نوازی وی نیکی دا کم ہے، مہمان نوازی اچھائی دا کم ہے، بھلائی دا کم ہے، خدمت خلق ہے۔ اللہ دے نبی فرمائے، کیڑھا بندہ ہے جیڑھا بندہ میݙے مہمان دی مہمان نوازی کرے؟ ایہے حضرت ابو طلحہ انصاری ہن رضی اللہ تعالیٰ عنہ، جیڑھے دیر نہ لیندے ہن، ہر نیکی دے کم وچ اڳوں ہوندے ہن، کھڑے تھی کھڑن، جیویں باغ ݙیوݨ دی خاطر کھڑے تھی کھڑے ہن، ایویں کھڑے تھی کھڑن۔ آکھݨ لڳن، اللہ دے نبی، اپݨا مہمان میݙے ذمے لا ݙیو، اے نیکی میں ابو طلحہ کرݨ تے تیار ہاں۔ چپ کائنا کریندے ہن، سچیندے کائنا۔ نیکی سامݨے، نیکی دا منظر آوے ہا، صحابہ کرام دیر نہ کریندے ہن۔ ہیں واسطے تے نبی سئیں فرمائے، بدترین توں بدترین ہے او بندہ، اللہ اوکوں تباہ و برباد کرے، جیڑھے بندے دی زندگی اچ ماہ رمضان آوے تے او نیکیاں نہ کرے تے اللہ اڳے گناہ معاف نہ کراوے۔ رمضان آندے اور گزر ویندے، ماہ رمضان گزر ویندے، اساں نیکی نہیں سے کر سڳدے، سپارہ منزل دا نہیں سے پڑھ سڳدے، قرآن دا ختم نہیں سے کر سڳدے۔ سارے 11 مہینے اساں صدقہ کݙے نہیں کیتا، رمضان اچ کݙے نہیں سے کیتا۔ 11 مہینے اساں نیکی کݙے نہیں کیتی، رمضان اچ کݙے نہیں سے کیتی۔ ٹس توں مس نہیں سے ہوئے۔ شوق کھڑا نہیں ویندا اپݨے بھراویں کوں۔ میݙا اے پیغام ݙوجھے دوستیں تک پہنچاؤ، متاں کہیں دی ذہن سازی تھیوے۔ بھائی، نیکی کوں پچھتے نہیں کرݨا، چھوٹی ہووے، وݙی ہووے، نیکی نہیں چھوڑݨی، اوندا بڑا فائدہ ہے۔ اللہ تبدیلی آنیندے زندگی اچ۔ حضرت ابو طلحہ نے اٹھی کے اپݨا باغ ݙے ݙتا، بھئی اے میکوں پسند ہے، قرآن دی آیت آ ڳئی ہے، میں پہل کرنا۔ تے ہݨ مہمان نوازی دی واری آئی ہے، سوہݨا مہمان میݙے ذمے لا ݙیو، یعنی نیکی اچ پچھتے نہیں تھیوݨا، ضرور حصہ پاوݨا ہے۔ حضرت ابو طلحہ انصاری لڳے ڳئے، ونڄ کے گھر ڳئے۔ او پوری بات ہے، کئی واری سݨی ودے ہو تساں۔ او لالٹین بند کرݨا تے ݙیوا بند کرݨا، دسترخوان لاوݨا، ساݙی خیر ہے، مہمان کھا گھنے۔ سویرے دا وقت ہوئے، نبی کریم علیہ السلام ایویں ٻیٹھے ہوئے ہن۔ حضرت ابو طلحہ رضی اللہ عنہ مہمان کوں گھن کے آ ڳئے ہن۔ امام کائنات دی دور کے نظر پئے ڳئی ہے، آپ دے چہرے تے مسکراہٹ آ ڳئی ہے۔ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ عنہ دل اچ خیال کریندے ہن، ہو سڳدے میں کمی پیشی کیتی ہووے، خدمت دا حق ادا نہ کیتا ہووے، نبی پاک ایں واسطے میݙے اتے کھلدے پئے ہوون۔ جیڑھے ویلے قریب آئے، ݙو گوݙے سٹ کے ٻہہ ڳئے ادب دے نال تے آکھݨ لڳے، سوہݨیا، کوئی کمی پیشی تھی ڳئی ہووے، میں معذرت کرینا۔ امام کائنات نے فرمایا، ابو طلحہ، ایں واسطے میں کائنا بیٹا کھلدا ہاں جو تیݙے کے کمی پیشی ہو ڳئی ہے۔ رات جیڑھے طریقے نال ݙیوے دیاں لائٹاں بند کریندے رہ ڳئے ہو، تے رات اپݨے ہتھ دی جیویں خالی حرکت کریندا رہ ڳئیں، تے دسترخوان تے ٻہہ کے ٻئے کوں کھاݨے کھواوݨ والی نیکی کریندا رہ ڳئیں۔ اللہ عرش تے ݙیکھ کے تیݙا سارا نظارہ وی کریندا رہ ڳئے، تے اللہ تیݙے معاملے کوں ݙیکھ کے عرش تے مسکراندا رہ ڳئے۔ لقد ضحک اللہ، لقد عجب اللہ۔ جیڑھے ویلے نیکی کیتی ہے، اللہ تیݙی نیکی کرݨ دے انداز کوں ݙیکھ کے خوش تھیندا رہ ڳئے۔ اللہ تیݙے نیکی والے انداز کوں ݙیکھ کے تیݙے تے مسکراندا رہ ڳئے۔ اے ابو طلحہ، تیݙا نیکی اچ پہل کرݨا، اپݨے آپ کوں بکھا سماوݨا، اپݨی گھر والی تے اپݨے ٻچے کوں بکھا سماوݨا، تے ٻئے دی خدمت کر کے نیکی کماوݨ دا جذبہ بݨاوݨا۔ اے ابو طلحہ، رب کوں اینجھا پسند آیا، اللہ پاک نے تیݙی شان تے تیݙے مقام اچ قرآن پاک دی آیت کریمہ نازل فرمائی، تے اللہ پاک نے تیݙے بارے اعلان کر کے فرمائے کہ سوہݨیا، ابو طلحہ کوں آکھو جو ابو طلحہ ایں جہان وی کامیاب ہے تے اڳلے جہان وی کامیاب ہے۔ نیکی دا جو میں سئیں کھاݨا کھوینا، حالانکہ اپݨے پلے اتنا کشے کا نہیں، غریبی ہے، میݙے ذمے لا ݙیوس۔ اساݙے وݙے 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 تکڑے لوگ کھاݨا کھواوݨ کے ٹرکدن، وݙے وݙے۔ پشت کوشش کریسن بھئی بس ایویں باری باری کم ٹپا چھوڑو۔ چاولیں دی پلیٹ چا منگوائی تے ایویں بس چاہ شاہ تے رس مس، سلام علیکم، ٻیا سئیں حکم کوئی۔ ٹکر دا نہ آکھن، بخار تھیندے۔ صحابہ کولے وی اݨے تھے بندے جنہیں کوں ٹکر اپݨے حصے والا کھواوݨا پووے، آپ بکھا سمݨا پووے، متاں اللہ راضی ہووے۔ اے انہاں دی عادت ہے اور ساݙی عادت کیا ہے؟ نیکی دا بڑا جذبہ، کھاݨے کھواوݨ دی بات جی میں کرنا۔ اے حضرت ابو طلحہ انصاری ہن رضی اللہ عنہ، جیڑھے ویلے جنہاں دا جوان بیٹا فوت ہویا ہئی نا، تے حضرت ام سلیم نے صبر کیتا، رات پوری ہی ابو طلحہ کوں، گھر والے کوں اطلاع نہیں سی ݙتی، صبر کیتی رہ ڳئی ہے، پہل کیتی اس، اڳتے آئی ہے، سبقت کیتی اس۔ ساری رات روٹی پیش کیتی سی، پاݨی پیش کیتے سی، اپݨے خاوند دی خدمت کیتی ہے، حق زوجیت ادا تھئے، جوان بیٹے دی لاش گھر اچ ہے۔ سویر the time تھیا، اطلاع ݙتی اس، تہاݙا بیٹا فوت ہو ڳیا۔ انہیں نبی علیہ السلام کوں اطلاع ݙتی، آپ نے فرمایا، رات کیوں نہیں ݙسا؟ انہیں کہا، میری گھر والی نہیں ݙسا۔ ایویں ایویں صبر کیتی رہ ڳئی۔ نبی پاک آسمان دو ݙٹھا، آپ رو وی پئے، فرمایا، ابو طلحہ خوش نصیب ہیں، اڄ تک اتنا صبر کہیں نہیں کیتا جتنا تیری گھر والی ام سلیم نے کیتا۔ گھر دا گھر سارا ہی نیکی دے پچھوں لڳا ہویا۔ باغ ݙیوݨ دی واری آئی ہے، ابو طلحہ پہلے نمبر تے۔ مہمان نوازی دی واری آئی ہے، ابو طلحہ پہلے نمبر تے۔ صبر کرݨ دی واری آئی ہے، ابو طلحہ پہلے نمبر تے۔ صحابہ دا مزاج ہے یہ، انہاں دی یہ عادت ہے۔ اساں تاں پچھتے رہ ڳئے، ساݙے تے علم وچ ہی نہیں۔ نبی کریم علیہ السلام دی حدیث، آپ نے فرمایا، جیڑھا بندہ جمعے والے ݙینہہ غسل کرے، غسل کرے، گھر والے کوں غسل کراوے، من غسل واغتسل، آپ ہی کرے، ٻالیں ٻچیں کوں وی غسل کراوے جمعے والے ݙینہہ۔ ول کیا کرے؟ بکر وابتکر، آپ وی جلدی آوے، ٻالیں کوں وی جلدی گھن آوے۔ ڳالھ تھیندی پئی جلدی دی، جلدی آوے۔ آ کر کے مسجد دے اندر آ ڳئے۔ ول کیا کیتے سی؟ نبی کریم علیہ السلام فرمائے، آ کے خطیب دے قریب قریب ٻہہ ڳئے۔ جتنا نصیب اچ ہس، اتنا نماز پڑھی ہس۔ ݙو رکعت نصیب اچ ہئی، چار رکعت نصیب اچ ہئی، خطبہ شروع نہیں ہویا، رکعتاں پڑھن سی، قریب تھی کے ٻہہ ڳئے۔ تے تریجھا کم کیڑھا ہے؟ پورے جمعے چ لغو بات نہیں سی کیتی، بیہودہ بات نہیں سی کیتی۔ امام کائنات نے فرمائے، تے گھروں آیا وی چلدا ہے، سواری تے وی آ سڳدا، لیکن اتنا ہئی جو اے پیدل دا سفر کرے آ تے مسئلہ کوئی نہ بݨنا۔ ایں غسل کیتے، ول غسل کرائس، جلدی آئے، ول جلدی گھن آئے، تے آیا وی پیدل ہے۔ گھر توں مسجد تک ترائے کم مسجد تک کیتن سی، تے ترائے کم مسجد دے اندر آ کے کیتن سی۔ جتنا نصیب ہئی نماز پڑھی ہس، خطیب دے نیڑے آ کے ٻہہ ڳئے، تے وت لغو بات وی نہیں سی کیتی۔ اے چھی کم کرݨ والا بندہ، یعنی میں جیڑھی بات ݙسݨا چاہنا او اے کہ جلدی آئے تے جلدی سارے کوں گھن آئے۔ امام کائنات نے فرمایا، اللہ پاک ایندے قدمیں دی گنتی کریندے، ایندے پیریں دی گنتی کریندے۔ پنج قدم تھی ڳئے، 10 قدم تھی ڳئے، 40 قدم ٹر کے آئے، 100 قدم ٹر کے آئے، 200 قدم ٹر کے آئے۔ اللہ، اساں ایندے قدم نوٹ کر گھدن۔ نبی کریم فرمیندن، ہر قدم دے بدلے وچ پورے ماہ رمضان دے روزے رکھݨ دا پورا پورا ثواب تے پورے ماہ رمضان دے رات دے قیام کرݨ دا پورا پورا ثواب ہک قدم دے بدلے ایندے نامہ اعمال وچ درج کر ݙیو۔ او جلدی آوݨ، اصل ڳالھ ہے جلدی۔ آندا تے او وی ہے جیڑھا 1:30 وڄے نماز وچ رلدے، لیکن اوکوں اے فضیلت نہیں ملدی۔ آندا او وی ہے، آوݨا اونویں ہے، بکر وابتکر، آپ وی جلدی ہے۔ اے جلدی دی ڳالھ ٻیٹھا کراں۔ جمعہ ساریاں پڑھݨا ہوندے، لیکن بعض بندے دا شوق بڑا ہوندے۔ جلدی ونڄݨے، خطیب دے قریب ٻہݨے، نماز پڑھݨی ہے، لغو بات نہیں کرݨی، توجہ نال سݨنی ہے بات۔ تے او حدیث وی سݨی ودے ہو، نبی سئیں فرمائے جمعے۔ اچھا، ایں حدیث دے اتے صحابہ کرام عمل کرݨ دی خاطر، اے رمضان دے روزے دا برابر ثواب ہک قدم دے بدلے، ایکوں صحابہ حاصل کرݨ دی خاطر کیا کریندے ہن؟ ݙیوے ٻال کے مسجدیں اچ ویندے ہن، ݙیوے۔ لالٹین ٻلیندے ہن، چراغ ٻلیندے ہن، ول ویندے ہن مسجدیں اچ۔ ایندا کیا مطلب ہے؟ ݙیوے ٻال کے جمعے والے ݙینہہ مسجد توں ٹر ویندے ہن تے سفر، کیا وجہ؟ مطلب اندھارے اچ نکل پوندے ہن، اندھارے اچ ہی سفر کر کے نکل پوندے ہن کہ اساں پہلے پہنچوں تاکہ اے رمضان پورے دے ثواب حاصل کرݨ والی حدیث دے مصداق بݨوں۔ پہلے ٹر پوندے ہن۔ تساں حرمین شریفین، اللہ ساریں کوں زیارت نصیب کراوے۔ اتھاں تقریباً میݙے خیال اچ کوئی 9، 9:30 دے بعد تے اندر جگہ نہیں ملدی۔ گھروں وادھو ہوندن کیا؟ شوق ہوندے ہوندن۔ اڳتے، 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 مزید اڳتے، مزید اڳتے۔ ہیں واسطے نبی سئیں آخری صف دی ڳالھ نہیں کیتی۔ ہے او وی جماعت ہے جیڑھا آخری صف اچ کھڑے۔ آپ نے ثواب پہلی صف دا ݙسے، تاکہ لوگ پہلی صف دی خاطر اے گہما گہمی ہووے بھئی اڳتے نکلݨے، اڳتے نکلݨے۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اللہ پاک نے فرمایا، ایہے بندے کامیاب ہن جیڑھے اپݨے آپ دے اتے ٻئے کوں ترجیح ݙیندن۔ جیڑھے ویلے نیکی دا میدان آوے، نیکی چھوٹی ہووے یا نیکی وݙی ہووے، اللہ تعالیٰ نے ایہے باتاں سمجھائن کہ کوئی نیکی نہ چھوڑی کرو، ہر نیکی اچ اڳوں آ ڳئے کرو، ہر نیکی اچ اڳوں آ ڳئے کرو۔ اللہ دے پاک پیغمبر نے ہک ݙینہوار صحابہ کرام دی مجلس اچ سوال کیتا، آپ نے فرمایا، تہاݙے وچوں کیڑھا بندہ ہے جیڑھا اڄ روزہ رکھی ودا ہووے؟ حضرت صدیق اکبر آکھݨ لڳے، میں روزہ رکھی وداں۔ رمضان دا مہینہ نہ ہا، نفلی روزے دی بات آئی۔ آپ نے فرمایا، کیڑھا بندہ ہے تہاݙے وچوں جیڑھا مسکین کوں کھاݨا کھوائی ودا ہووے؟ جناب ابوبکر صدیق نے جواب ݙتا، اللہ دے نبی، میں کھوائی وداں۔ آپ نے فرمایا، کیڑھا بندہ ہے جیڑھا اڄ جنازہ پڑھی ودا ہووے؟ جی اللہ دے نبی، میں پڑھی وداں۔ کیڑھا بندہ ہے جیڑھا بندہ کہیں بیمار دی تیمارداری کیتی ودا ہووے؟ اللہ دے نبی، میں بیمار دی بیمار پرسی وی کیتی وداں۔ امام کائنات نبی پاک نے چار سوال فرمائے۔ روزہ کیڑھا رکھی ودے؟ جواب ہکے بندے دا۔ مسکین کوں کھاݨا کیڑھا کھوائی ودے؟ جواب ہکے بندے دا۔ بیمار پرسی بیمار دی کیڑھا کیتی ودے؟ جواب ہکے بندے دا۔ جنازے چ شرکت کیڑھا کیتی ودے؟ جواب ہکے بندے دا۔ امام کائنات نے فرمایا، ابوبکر، اللہ پاک نے تیرا نصیب چنڳا بݨائے۔ ایہو جئے بندے جنہاں بندیاں دے وچ ساریاں نیکیاں جمع ہوون، جیڑھا تیمارداری اچ اڳوں ہووے، جنازے ادا کرݨ اچ اڳوں ہووے، مسکین کوں کھاݨے کھواوݨ اچ اڳوں ہووے، روزے رکھݨ اچ اڳوں ہووے، جیڑھا ہر نیکی اچ اڳوں اڳوں ہووے، اینجھے بندے واسطے اللہ پاک نے قیامت آلے ݙینہہ اپݨے جنت دے اٹھائے دروازے کھول ݙیوݨ۔ ہک ادھے دی بات نہیں، سارے کھول لو۔ ایں دروازے کے موڑ کے اڳلے دروازے تک نیوݨ، اتنا اوکوں سفر کراوݨ وی رب کوں گوارا نہیں۔ جیڑھا جݙوں کھڑے، جتھوں دل آہدی ہے داخل تھی ونڄے، ایندے واسطے کوئی پابندی نہیں۔ روزے دار آلے دا خاص دروازہ، نمازیاں دا خاص دروازہ، ہیں؟ زکوٰۃ آلے دا خاص دروازہ، دروازے مقرر ہوسن تاکہ بھیڑ نہ پووے، رش نہ پووے۔ ہر کہیں واسطے ہک علیحدہ پروٹوکول کیتا ویسی۔ نمازیو، تہاݙے واسطے اے گیٹ ہے۔ گیٹ we ایویں تاں نہ ہوسن جیویں ساݙے گیٹ ہن۔ کئی سو سال دے فاصلے ہوسن ہک دروازے دے درمیان چوڑائی اچ۔ داخل تھی آؤ جتھے دے جتھے۔ لیکن اللہ فرمیسی، جیڑھا ہر نیکی اچ اڳوں ہوندا، فرشتے اوکوں میری طرفوں منادی کر ݙیو، اوندے اتے کوئی پابندی نہیں، اوکوں جتھوں سوکھا لڳے داخل تھیوے۔ کیجری وݙی ڳالھ ہے، اوکوں جتھوں سوکھا لڳے او داخل تھیوے۔ کیوں؟ کیونکہ ہر نیکی اچ اڳوں ہوندا، ہر نیکی اچ اڳوں ہوندا۔ جناب صدیق اکبر رضی اللہ عنہ دی عادت ہئی، کوئی نیکی ہووے ہا تے ابوبکر نہ کرے ہا، اے نہیں تھی سڳدا، اے نہیں تھی سڳدا۔ خرچ، صدقہ، نماز، تہجد، روزہ، پہلا نمبر صدیق دا۔ جیڑھے ویلے 14ویں رات آئی، حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا نبی کریم علیہ السلام دی جھولی مبارک وچ اپݨا سر رکھیا ہویا ہانے تے رات the time I تے اماں جان دیاں نظراں آسمان تے ہن تے آکھݨ لڳن، سوہݨیا، جی عائشہ، تہاݙی امت وچ کوئی ایہو جیہاں بندہ وی ہے جینجیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر ہوون؟ امام کائنات نے فرمایا، عائشہ جی ہا، میݙی امت دا ہک جوان ہے جیندا ناں حضرت عمر بن خطاب ہے۔ اللہ پاک نے اتنا نیکیاں بݨائن، اتنا نیکیاں بݨائن، اتنا نیکیاں کریندے حضرت عمر، آسمان دے تاریاں دی تعداد ہے جتنا ہے، کتنا او اللہ بہتر ڄاݨدا ہے، اللہ دے علاوہ کوئی نہیں ڄاݨدا۔ کہیں مائی دے لال دی جرات نہیں جو تاریاں دی گنتی دا اندازہ لاوے۔ اللہ کوں علم ہے۔ امام کائنات نے فرمایا، عائشہ، حضرت عمر دیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر ہن۔ حضرت عائشہ چپ کر ڳئیاں۔ آپ نے فرمایا، عائشہ چپ کیوں کر ڳئی؟ تیݙے چہرے کے ایویں لڳدے جو تیݙے ذہن اچ خیال ہا کہ میں جواب اچ تیݙے ابے ابوبکر دا ناں گھنساں۔ جی ہا، جی ہا، اللہ دے نبی، میݙے دل خیال ہا میݙے بابے دا ناں گھنسو۔ آپ نے حضرت عائشہ دے متھے تے ہتھ پھیریا۔ آپ نے فرمایا، عائشہ، اپݨے بابے دا وزن کریندی ہیں انہیں تاریاں دے نال، آ میں تیکوں آمنہ دا لال ݙساں، ساری امت دیاں نیکیاں انہاں تاریاں دے برابر ہو ونڄن، تیݙے بابے ابوبکر دی کلھی غار آلی نیکی دا مقابلہ نہیں کر سڳدے۔ حضرت عمر آہدے ہن، میݙا دل آہدے، میݙیاں ساریاں نیکیاں ابوبکر سائیں گھن گھنن ہا، تے ہک غار آلی نیکی میکوں ݙے ݙیون ہا۔ قربان تھیواں۔ پہل صدیق دا مقابلہ، تاریاں دی مجال، صدیق دا مقابلہ کرے، تاریاں دی مجال۔ ساری امت دیاں نیکیاں میݙی عائشہ دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ کتنا وݙی نیکی، ہر نیکی اچ اڳوں۔ کوئی بندہ نہ آکھ سڳدا کہ صدیق دا کوئی ݙوجھا نمبر آ۔ جیڑھے ویلے وی کوئی مسئلہ بݨیا، حضرت عمر آہدن، میݙی کوشش ہوندی ہئی میں صدیق کے ودھاں۔ بھائیو، اساݙی کیوں کوشش کائنی؟ بھائیو، کوشش کرو۔ جلے منہ تے مٹی آ ڳئی، روح نکل ڳئی، ول کوشش ہی نہ کر سڳسوں۔ اڄ جندڑی ہے، زندگی ہے، کوشش کروں۔ حیاتی ہے پئی، اسباب ہن پئے، ذرائع ہن پئے، وسائل ہن پئے، صحت ہے پئی، عقل ہے پیا۔ اللہ نے ہر شے ݙتی ہے بھائیو۔ مسجداں سݙیندیاں پئن، اذاناں سݙیندیاں پئن، رمضان سݙیندے۔ خدارا یار، نیکی کم از کم ڈھیر کٹھی کروں، ڈھیر، اوندا بڑا فائدہ ہے۔ دنیا اچ پیسے کم آندن، آخرت اچ نیکی کم آندی۔ جیویں اتھاں چاہندے ہو اساں کروڑاں تے ارباں پتی بݨوں، ایویں آخرت اچ کروڑاں تے ارباں نیکیاں آلے بݨوں، تاں ساکوں اللہ جنت ݙیسی۔ کھربیں دی تعداد تے نیکیاں ہوون۔ ایݙے کھاں، میݙو ذرا ݙیکھ، اے ایویں تلاوڑا ہوسی، ایݙو نیکیاں تے ایݙو برائیاں۔ میں اے تھوڑا جیہاں اندازہ لا، اندازہ لا میرا بھرا، اے نیکیاں تے اے برائیاں تلجا پئن۔ حدیث اچ آندے، اگر اے تھی ڳیاں برابر، وزن برابر ہے، کم روک ݙتا ویسی، کم روک ݙتا ویسی۔ جب تک اے ہک نیکی ڳول کے نہ آسی، تب تک اے جنت نہیں ونڄ سڳدا۔ اتنا وزن ہے نیکی دا، اتنا مل ہے نیکی دا، ہک ہک نیکی دا۔ پچھتیندا کھڑا ہوسی، چک کھڑا پیندا ہوسی، ہائے، اے جیݙا وݙا مل۔ اے تے جیلے منڈی اچ بندہ ونڄے، اوکوں پتہ لڳدے نا بھئی اتنا مال the rate ہے، کاش میں ایں چا کراں۔ اے جیڑھے وپاری لوگ ہن یا جیڑھے کاروباری لوگ ہن، جیلے انہیں کوں اپݨی چیز the rate چنڳا ملے، پچھتیندن کہ کاش میں ذرا زیادہ سٹاک کراں ہا، زیادہ چیز گھناں، اتھاں تاں سوہݨا ریٹ لڳ ڳئے۔ اللہ آکھسی، قیامت آلی میری عدالت اچ آسن تے ترازو تلدا ݙیکھسن تے نیکیں the rate بݨدا ݙیکھسن تے اے ہتھیں تے چک پیسن، زندگی برباد کر رہے ہیں، نیکیاں ڈھیر کروں ہا تے اڄ ریٹ چوکھا لڳے۔ اے تے قیامت آلے ݙینہہ پتہ لڳسی۔ اے تے پیسہ اتھائیں رہݨے، ہر جے کسے جیب وچ ہوئی وی سہی تے پہلے پتریں جیب وچ ہتھ مارݨے، پچھے اطلاع ݙیوݨی ابا ہوݨی ٹھر ڳئے۔ پہلے جیب سنبھالݨی ہے انہیں، پچھے انہیں آکھݨے ابا ہوݨی اللہ کوں پیارے تھی ڳئے۔ اکاؤنٹ تے اے تے ہر شے ساکوں، ساݙے ایں مردہ جسم کوں مرݨ دے بعد جیڑھی شے کم ݙیسی، او کیا ہوسی؟ زندگی اچ کیتی ہوئی نیکی۔ اور نیکی اچ ہی اڳتے۔ وقت گزر ویسی یار، 30 ݙیہاڑاں انجاں پئن رمضان دیاں، انجاں ساکوں رب دے قریب کرݨ پئن، انہیں گزر ویݨے۔ لیکن یاد رکھائے، اے نہ ہووے عید آلی وار ساکوں شرمندگی تھئی ٻیٹھی ہووے۔ نیکی دے کم اچ اڳوں۔ جیڑھے ویلے نبی کریم علیہ السلام جہاد واسطے مال خرچ کرݨ دی ترغیب پئے ݙیندے ہن، سارے صحابہ خرچ پئے کریندن، سارے صحابہ جمع پئے کریندن۔ ہک صحابی کے کشے کائنی ݙیوݨ دی، نیت کریندا ٻیٹھے کہ میں وی کشے جمع کراواں، اے نہ ہووے میݙا حصہ نہ پوے۔ اللہ قیامت آلے ݙینہہ میݙے کے پچھ گھنے، میں کیا جواب ݙیساں؟ آہدے اللہ دے نبی ہݨ میݙے کے کائنی، لیکن کل جمع کرا ݙیساں۔ آپ نے فرمایا ٹھیک ہے۔ غالباً حضرت عبدالرحمن ناں ہئی تے اے لڳا ڳئے۔ ہک یہودی ہئی جیڑھا مدینے دا وݙا تاجر ہئی، آکھݨ لڳے تیݙا کوئی کم کرݨے تاں ݙس۔ اوں آکھے میݙا کھوہ کھٹݨے، چوکھی مزدوری ݙیسیں؟ اوں آکھے سارا کھوہ کھٹ ݙے، ݙو پلیٹاں پنڈ دیاں مزدوری ݙیسیں۔ اوں آکھے قبول ہے۔ ساری رات لڳ ڳئی ہے، فجر دی اذان تک یہودی دا کھوہ کھٹیس۔ جیویں تساں کسیاں کھٹیندے ہو، نہر نویں کریندے ہو، اوندا کھوہ نواں تھی ڳیا۔ ݙو پلیٹاں پنڈ دیاں چا آئے، اے مزدوری ہے۔ حدیث اچ آندے، اوندے گھر دے ٻال ہی شاید کئی ݙینہہ تھی ڳئن بکھے ہن، لیکن او پنڈ دیاں پلیٹاں گھر نہیں نچاں، او نبی دو چا آئے تاکہ میݙا ناں ہی نیکی اچ لکھیج ونڄے۔ ساکوں موت آندی ہے تاکہ میݙا ناں نیکی اچ لکھیج ونڄے۔ صحابہ ٻیٹھے ہن، آہدے اللہ دے نبی، اے میں مزدوری کیتی ہے رات، اے پلیٹاں پنڈ دیاں، میݙا حصہ پا چھوڑو۔ مجاہدین دے کم آسن۔ نبی کریم علیہ السلام نے ݙوہیں پلیٹاں گھن گھدن، آپ نے نال ٻلہائے، آپ نے فرمائے، اے ہک پلیٹ دا ایویں چھنٹا ݙیو سارے مال دے ڈھڳ دے اتے، تے ٻی پلیٹ دا صحابی کوں آکھے نے گھر ٻالیں کوں ونڄ ݙے، اللہ تیکوں ݙوہیں پلیٹیں دی نیکی عطا کر ݙیسی۔ ٻالیں دا وی حق ہے تے ٻالیں کوں کھواوݨ وی نیکی ہے۔ ایویں چھٹا ماریاں نے۔ امام کائنات پنڈ دا ٻک بھر کے سامان دے ڈھڳ تے جیڑھے ویلے چھنٹا پئے مریندے ہن تے نال فرمیندے ٻیٹھے ہن، نال فرمیندے ٻیٹھے ہن، سارے صحابہ دا مال ہک پاسے، میݙے صحابی دی پنڈ آلی پلیٹ ہک پاسے۔ نیکی کرݨ آلے دی قدر ٻیٹھے کریندے ہن، ساریاں دا مال ہک پاسے، ایں صحابی دی پلیٹ ہک پاسے۔ اللہ دے نبی شوق ݙیویندے ہن، جیڑھا بندہ نیکیاں اچ اڳوں آوے ہا، پہل کرے ہا، پیش پیش ہووے ہا، امام کائنات دا وی محبوب بݨ ویندا ہا، عرشاں والے رب دا وی پیارا بݨ ویندا ہا۔ ایں واسطے اللہ دا قرآن ساکوں ایہو تعلیم ݙیندے، اپݨے کپڑے پھراوݨ کنے پہلے پہلے نیکیاں ڈھیر کر گھنو، پھٹے تے لیٹݨ کے پہلے پہلے نیکیاں ڈھیر کر گھنو، قبر وچ ونڄݨ کے پہلے پہلے نیکیاں ڈھیر کر گھنو، جنازہ تے میت سڑیجݨ کے پہلے پہلے نیکیاں ڈھیر کر گھنو، کہیں کے جھیڑے لاوݨ کے پہلے پہلے نیکیاں ڈھیر کر گھنو، ٻڈھیپے دے آوݨ کے پہلے پہلے نیکیاں ڈھیر کر گھنو، بیماری دے آوݨ کے پہلے پہلے نیکیاں ڈھیر کر گھنو، کنگال تھیوݨ کے پہلے پہلے نیکیاں ڈھیر کر گھنو، موت آوݨ کے پہلے پہلے نیکیاں ڈھیر کر گھنو۔ فاستبقوا الخیرات۔ آ میرے بندیو، میں اللہ دا فرمان ہی وے، ہر نیکی دے کم وچ اڳوں آ ڳئے کرو، میں اللہ تہاݙی دنیا وی سوہݨی کر ݙیساں تے آخرت وی سوہݨی بݨا ݙیساں۔ ہر نیکی اچ اڳوں۔ حضرت عمر سئیں آہدن، پلیٹاں انجاں پیاں، کھجوریں دیاں، لوک کہیں ویلے کیا پیا کریندا۔ او نبی سئیں اعلان جو سݨے، ہک ٻڈھڑی ٻیٹھی آہدی ہے، کاش میݙے ٻال جوان ہوون ہا، میں وی بھیڄ ݙیواں۔ میݙے پتر چھوٹے ہن، جوان نہیں۔ تے پتر وت اماں دی دعا تے رووݨ آلی کیفیت ݙیہدے کھڑے ہن پچھے۔ ہک ݙوجھے کوں اشارہ کیتے نے، بس ایویں ٹر نہیں پئے تے بھڄ نہیں پئے۔ ایویں ونڄݨ لڳن تے اماں سݙ ماریے، کیݙے؟ انہاں آکھیا نبی سئیں سݙیندے ٻیٹھن تے بندے دی ضرورت ہے تے نیکی دا کم ہے، چھوٹا وݙا کیا ݙیکھݨے۔ پچھوں اماں وی درک پئی ہے۔ اتھاں ونڄ کنے آہدے کھڑے ہن، اللہ دے نبی، ساکوں وی شامل کرو۔ ہن چھوٹے کوئی 7، 8 سال تے 8، 9 سال، ساکوں شامل کرو۔ میرے نبی سئیں فرمائے، تہاݙے وچوں ہک تاں کجھ چوکھا لڳدے، چلو ایکوں شامل کرینے، ٻیا توں چھوٹا ہیں پتر، توں حالی اماں دی خدمت کر۔ اوں آکھے، نہ سئیں نہ، قد میݙی چھوٹی ضرور ہوسی، عمر دا چھوٹا ہاں، لیکن ایندے کے تکڑا میں۔ میݙا تے سینہ پھٹدے اللہ دی قسم۔ اتنا جذبہ یار نیکی دا، اتنا جذبہ۔ میں تکڑا ایندے کے۔ میرے نبی سئیں فرمایا، کیویں تکڑا ہیں توں؟ او سئیں، تساں اگر تہاکوں شک ہووے نا سوہݨا، تے تساں ساݙی کشتی چا کرو۔ آپ نے فرمایا، لاؤ اکھاڑا، وت ݙیہدے ہیں ماحول انہیں دا۔ تے تاکہ دنیا کوں پتہ لڳے نبی دے تربیت یافتہ ہن، جیڑھے آپس وچ نہ بھڑدے ہن، رب دے دین دی خاطر، نیکی دی خاطر بھڑدے ہن۔ کشتی پئی لڑیندی ہے، میں نیکی کرینداں، اوں آکھے میں کرینداں۔ اے نیکی کرݨ دا جذبہ ہا، کشتی پئی لڑیندی ہے۔ نبی سئیں ٻیٹھن تے کھاڑا ایویں۔ ہݨ ݙوہیں او جیویں تساں آہدے ہو نا، پہلے ہتھ ملیندن پہلوان، تے پہلوانی عرب دا ایویں سمجھو بہترین ہک انہاں دا شعبہ کشتی کرنا۔ تساں کیا کشتی ڄاݨدے ہو سو جیڑھی عرب ڄاݨدے ہن؟ انہیں پہلے سلامی کیتی تے چھوٹے وݙے کوں کن اچ ایویں کرکیا تے آکھیا، میکوں وی پتہ ہے میں تیں وݙے دا مقابلہ نہیں کر سڳدا۔ تے توں میݙا وݙا بھرا ہیں، میں تیݙا احترام کرنا۔ تے توں ایویں کر، میں ایویں چھڑا آسرا کراں، ڈھہہ پوویں، چٹا تھی پوویں، ہر پوویں، کٹھے ڄلسوں۔ پتہ ہی وی سݨے سے ہک جوان ہے جیڑھا ساݙے نبی کوں مندے کڈھدے، اوندی ڳچی لہیسوں۔ اللہ سب کوں توفیق ݙے۔ جیڑھا نبی دا گستاخ ہے، اوندی ڳچی لہیسوں۔ ساݙے نبی کوں تکلیف ݙیوے تے ساݙے جیوݨ دا کوئی فائدہ نہیں۔ میݙا بھرا چٹا تھیویں جیلے تیکوں سائیڈ ماراں۔ اوں آکھیے گھبرا نہ، تکڑا تھی۔ آسمان وی ݙیہدا کھڑا ہا، دنیا ݙیہدی کھڑی ہئی، بھڑاند تھیندی پئی ہے نیکی کماوݨ دی۔ ساݙے ٻالیں دی کیفیت کیا ہے؟ ساݙے گھر دی کیفیت کیا ہے؟ ہر نیکی دے کم وچ۔ ایویں تھوڑا جیہاں اشارہ کیتے سی تے او وݙے بھرا کمپرومائز، کمٹمنٹ آئی، ڈھہہ پئے۔ آہدے اللہ دے نبی میں جیت ڳیا۔ میرے نبی سئیں مسکرا پئے۔ نبی کوں کون بھلا بھلا سڳدے یا نبی استاد ہوندے پوری امت دا۔ آپ نے فرمایا، ارتے آؤ اندرا۔ ݙوہائیں کوں آپ نے ایویں قریب کیتے تے سینے نال لائے۔ تے آپ نے فرمایا، میکوں پتہ ہے توں کیویں جیتے ہیں، چل تیکوں وی ڄلݨ دی اجازت۔ تے نال ݙٹھے نے انہاں دی ٻڈھڑی اماں روندی کھڑی ہئی۔ فرمایا، تیکوں کوئی تکلیف ہے؟ آکھیں تاں نسے بھڄیندے۔ اوں آکھیا، میں اپݨی خوش نصیبی کوں کھڑی روندی۔ میں تاں دعا ٻیٹھی کریندی ہم جو میݙے ٻال وݙے ہوندے تاں میں بھیڄاں ہا۔ اے تاں وݙے کنے وی ڈھیر کرنٹ آلے ثابت تھئن۔ میں وی اللہ کولوں کیا منگدی ہاں، میݙے ٻال نیکی اچ ویندے پئن۔ حضرت معاذ، حضرت معوذ میرے نبی پاک دے اشارے تے جنگ وچ آ ڳئے۔ سارے صحابہ صفاں پئے بݨیندے ہن تے اوݙوں کافر وی صفاں ودے بݨیندے ہن۔ جنگ دا ناں جنگ بدر ہئی۔ حضرت عبدالرحمن بن عوف آہدن، میں ایویں ٻیٹھا ہویا ہمی سواری تے، سڄے پاسے مونڈھا ہلا کے حضرت معاذ آہدن، ابو جہل کیڑھا جوان ہے؟ ساکوں ذرا ابو جہل دا پتہ ݙیو۔ عمر دے چھوٹے ہن، شکار ساریں کے وݙا ہے۔ عمر دے چھوٹے ہن، نیکی ساریں کے وݙی ہے۔ حضرت عبدالرحمن آہدن، میں چپ کر ڳیا، بھئی کوں کیا ݙسݨا؟ ایݙو وت ݙوجھے تھپکا مارے، چاچا، ابو جہل کیڑھا ہے؟ جیندی وجہ توں ساݙے نبی پاک کوں تکلیف ہوندی ہئی، جئیں ساݙے نبی پاک کوں مکے وچوں کڈھ چھوڑیا۔ حضرت عبدالرحمن آہدن، میں وت چپ کر ڳیا۔ ݙوہیں میݙے کندھے تے تھپکی مار کے آہدن، عبدالرحمن، ساکوں ابو جہل دی خبر ݙیویں ہا۔ حضرت عبدالرحمن آہدن، میں ایویں اشارہ کیتے، لمبی گردن آلا، اچی قد آلا، اے جیڑھا سواری تے سوار تھیا ودے تے آکڑ نال ودا ہویا ہے، ایہو ابو جہل ہے۔ حضرت عبدالرحمن آہدن، اڄاں میں ہتھ تلے کائنا کیتا، باز آلی کار ݙوہیں بھرا دوڑ پئے۔ اڄاں میں سوچیندا کھڑام جو انہاں دا بݨسی کیا، اچانک ایویں جمپ مار کے اوندے ݙوہیں مونڈھیں تے چڑھ ٻیٹھن، مرینجے کٹینجے تلے چا سٹے نے۔ حضرت عبدالرحمن آہدن، میں وی دوڑ پیاں، میں خنجر کڈھے می، معاذ وی اتے چڑھیا ہویا، معوذ وی اتے چڑھیا ہویا۔ چاٹاں مار مار کے پئے آہدے ہن، توں ہی جیڑھا ساݙے نبی رحمت کوں گستاخیاں کریندا ہاویں۔ حضرت عبدالرحمن آہدن، میں ابو جہل دی گردن کٹ ݙتی ہے، مر ڳئے ابو جہل۔ حضرت معاذ تے معوذ دے ذریعے مر ڳئے۔ اللہ پاک نے عرش تے گواہی ݙتی ہے، قرآن نازل فرمایا۔ اللہ فرمیندے، میرا نبی، تیرے یاریں دا ایمان ݙیکھ کے میں اللہ شاباش ݙینا۔ اے ایہو جئے تیرے یار ہن جیڑھے تیݙے تے میݙے دشمن کوں گوارا نہیں کریندے۔ ہر نیکی دے کم وچ اڳوں جان دی پرواہ نہیں کرݨی چاہیدی، ہر نیکی دے کم وچ اڳوں مال دی پرواہ نہیں کرݨی چاہیدی، ہر نیکی دے کم وچ اڳوں روزہ، نماز، زکوٰۃ، صبر، شکر، معاف کر ݙیوݨ ہے۔ جیڑھا کم آوے، تلاوت ہووے، ریاضت ہووے، عمرہ ہووے، حج ہووے، جنازہ ہووے، تیمارداری ہووے، ہر نیکی دے کم وچ اڳوں اڳوں پیش پیش ہویا کر، اللہ تیرے اتے رحمت دے پرنالے کھول ݙیسی۔ حضرت حنظلہ رضی اللہ عنہ دی بات نہ کراں تے آکھسو یار عجیب ڳالھ ہے۔ نبی سئیں آواز ݙتی تے ٹر پئے تے لڑدیں لڑدیں شہید ہو ڳئے۔ نبی سئیں میدان مقتل وچ ٻیٹھے ہن تے آکھے نے، سئیں، حضرت حنظلہ دی بیوی تہاکوں ملݨا چاہندی۔ آ ڳئی ہے، جی بی بی۔ اللہ دے نبی، میں سݨیے تساں شہیدیں کوں غسل کائن وے ݙیندے تے انہاں کپڑے اچ ہی دفن کریندے ہو۔ جی ہاں۔ تے وت ایویں کرائے، میݙے سر دے تاج حضرت حنظلہ کوں غسل چا ݙیوائے۔ کیوں؟ خیر، وجہ؟ جی ہاں، جی ہاں، اوندے اتے غسل فرض ہئی۔ ٻیٹھے ہاسے تے تہاݙا فرمان آئے۔ تے ایویں اٹھݨ لڳے، میں کہ حنظلہ ذرا غسل کر گھن۔ میکوں جواب ݙتے نے، ہو سڳدے متاں میݙے کے پہلے کوئی ٻئے پڄ ونڄن، میں دیر نال پڄاں تے میݙے پڄݨ دا فائدہ کیا ہے؟ میرے نبی سئیں کوں حال کھڑی ݙیندی ہئی۔ اللہ دے نبی روندے ٻیٹھے ہن۔ سوہݨیا، کوئی تکلیف تھئی ہے میری ڳالھ نال؟ آپ نے فرمایا، نہیں بی بی۔ تاں ول کیوں پئے روندے ہو؟ آپ نے فرمایا، حنظلہ دی گھر والی بڑی خوش نصیب ہئی، اڄ تک ایہو جیہاں کم کہیں شہید نال نہیں ہویا جیڑھا تیݙے گھر والے دے نال ہوندا پئے۔ کیڑھا کم ہوندا پئے؟ آپ نے فرمایا، اللہ پاک نے جنت دے فرشتے بھیجن تے جنت دے پاݨی نال تھال بھری ودے ہن تے جنت دی چٹی پوشاک چاتی ودے ہن۔ میدان مقتل وچ سارے شہیدیں دے وجود پئے ہوئے ہن، لیکن جنت دے فرشتے حضرت حنظلہ کوں غسل پئے ݙیندن۔ اے جیڑھے نصیبیں والی ہیں، جیڑھا نیکی اچ غسل دی پرواہ نہ کرے تے اپݨی بیوی تے نویں دلہن دی فکر نہ کرے، جیڑھا جلدی نال دوڑ پووے، وت اللہ فرشتیں کے غسل ݙیوا ݙیندے۔ جبریل جی، میݙے سوہݨے کوں آکھو، حضرت حنظلہ کوں اساں ہک خطاب پئے ݙیندے ہیں، خطاب۔ کہیں کوں علامہ اقبال دا خطاب، کہیں کوں قائد اعظم دا خطاب، کہیں کوں نشان حیدر، حکومتاں ݙیندیاں شیلڈاں، تے بندے ماوݨ اچ نہیں آندے۔ اساں ایکوں خطاب ݙیندے پئے، اڄ دے بعد ایکوں حنظلہ کوئی نہ آکھے، ایکوں آکھیا کرو غسیل الملائکہ، او جوان جیکوں فرشتیاں غسل ݙتا۔ نیکی ہے چلو۔ صحابہ کرام دی عادت ہے، اے مزاج ہے بھائیو، کوئی نیکی نہیں چھوڑنی۔ روزے آندے پن بھائیو، کوئی پتہ نہیں زندگی دا، رمضان آندا پئے، تراویحاں، قیام اللیل، تلاوتاں، صدقے، خیراتاں، تھوڑا غصہ، کاوڑاں، جھیڑے ہک پاسے رکھ ݙیو، الماری اچ بند کر ݙیو۔ تے عید آلی وار توں کڈھسوں۔ سب شے ختم۔ جو ہی نظرے نیکی نظرے، سوچ اچ نیکی، الاوݨ اچ نیکی، ہر ویلے بندہ بھڄدا ودا، اوئے کیݙے پیا ویندیں؟ سئیں افطاری کراوݨی ہے۔ کیݙے ویندا پئیں؟ سحری کراوݨی ہے۔ اوئے کیݙے ویندا پئیں؟ نماز the time ہے۔ نبی سئیں فرمائے، جیلے عادت بݨ ونڄے، عادت بݨ ونڄے، عادت بݨ ونڄے، بندہ ونڄے مر، تے قبر اچ ونڄے پڄ، تے فرشتے اوندو اندن سوال کتاب کرݨ واسطے، تے ایویں اٹھدے، آہدے، عصر the time نہیں، دیگر دا؟ انہیں آہدن، جی ہا۔ آہدے، ول سائیڈ تے تھیوو، تہاݙا حساب بعد ݙیساں، کتھائیں میݙی عصر دی نماز ضائع نہ تھی ونڄے۔ او عادت، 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 ہمیشہ عادت۔ نماز ضائع نہ کرانے دا ہا، قبر اچ ہی پہلی بات ایہا کریسی، فرشتو ہک پاسے ہو ونڄو، میݙی نماز ضائع نہ ہو ونڄے۔ حضرات، اے رغبت ݙیوائی وی، اپݨے آپ کوں وی، تہاکوں وی، خدارا کجھ نیکیاں کما گھنو، کجھ نیکیاں، تاکہ او غار آلیاں کوں نجات ملی ہے نیکی دی وجہ توں۔ بھائیں جے کتے کوں پاݨی پلایا، اوندے گناہ معاف تھئے ہن نیکی دی وجہ توں۔ جیڑھا بندہ لوگیں دے قرضے معاف کریندا، اللہ نے اوکوں جنت ݙتی ہے نیکی دی وجہ توں۔ بھائیو، نیکیاں کرݨیاں چاہیدن۔ اے نیکی اگر آ ڳئی تے انشاءاللہ اللہ اندر، باطن تے ظاہر منور کر ݙیسی، ایمان وی نصیب کر ݙیسی تے اللہ انشاءاللہ رحمت وی کریسی۔ اللہ عمل دی توفیق بخشے۔ آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔